عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أريد أن أقول لكم أن هناك من يعرف الكلمات ولا يستطيع التكلم باللغة الفرنسية. مثلا يعرف je، وأيضا يعرف الفعل aimer يحب، وأيضا يعرف les ويعرف beaucoup، ولا يستطيع أن يركب الجمل، ولا يستطيع أن يركب ولو جملة واحدة من هذه الكلمات. إذا مشاهدينا الكرام، سنتعلم كيف نركب الجمل عديدة من هذه الجمل، وأنتم فقط ساعدوني بمشاهدة الفيديو إلى الأخير. من شاهد الفيديوهات فسيستطيع التكلم باللغة الفرنسية وأيضا كتابتها وقراءتها، وسيفهم جيدا الآخرين عندما يتكلمون باللغة الفرنسية. إذا سأبدأ الدرس على بركة الله. مرحبا بكم مشاهدينا الكرام في الحلقة 19 بعد 100، وهي خاصة بالتكلم باللغة الفرنسية بسهولة وسرعة. إذا قلنا je ولي وأم وبوكو. je les aime beaucoup، أنا أحبهم كثيرا. إذا أردت أن تقول أنا أحبهم كثيرا فتقول je les aime beaucoup. سنحذف مثلا les، وهي الكلمة الصعبة هنا. سنحذف les ونقول j'aime beaucoup، أحب كثيرا، أحب كثيرا. tu aimes beaucoup، tu aimes beaucoup، تحب كثيرا، tu aimes beaucoup. il aime beaucoup، يحب كثيرا. ولكن إذا قلنا je les aime beaucoup، je les aime beaucoup، أنا أحبهم كثيرا. عندما نريد أن نقول مثلا أنا أحبهم كثيرا فنقول je les aime beaucoup. وإذا أردنا أن نقول أنا أحبها كثيرا سأقول مثلا je l'aime beaucoup. مثلا تحب أمك، أو تحبين أمك، أو زوجك مثلا، أو ما شابه، نقول je l'aime beaucoup، أنا أحبه كثيرا، je l'aime beaucoup، أو أنا أحبها كثيرا، je l'aime beaucoup. وإذا قلنا الأطفال مثلا تحب أطفالك أو تحبين أطفالك سنقول je les aime beaucoup. إذا je وأم، j'aime أحب، j'aime، je les aime، je les aime أحبهم، beaucoup كثيرا، beaucoup كثيرا. مشاهدينا الكرام، سأنتقل إلى المستوى الاحترافي بعد نهاية هذا الشهر. فقط أخبركم أن بعد نهاية هذا الشهر سينتهي برنامج تعلم اللغة الفرنسية، أي تعلمتم كل مبادئ اللغة الفرنسية، وسأنتقل إلى المستوى المتوسط والاحترافي. je les aime beaucoup، أنا أحبهم كثيرا، je les aime beaucoup. يمكن أيضا أن نقول je t'aime، je t'aime beaucoup، je t'aime أحبك، je t'aime أحبك. tu m'aimes، tu m'aimes beaucoup، تحبني كثيرا، tu m'aimes beaucoup تحبني كثيرا، je t'aime beaucoup أحبك كثيرا. إذا سأمر مثلا تريد أن تقولين سيدتي، أو يريد زوجك أن يقول لابنه تعال يا صغيري، مثلا تعال يا ابني أو تعال يا صغيري، سيقول viens mon petit، viens mon petit. تعال يا صغيري، viens mon petit. تعال يا صغيري، viens. viens
تعال. mon petit صغيري. يمكن أيضا أن نقول ma petite. ma petite صغيرتي. تعالي يا صغيرتي. viens ma petite. viens ma petite. أو يمكن أن نقول venez. تعالوا أي الجمع. تعالوا ma petite. venez ma petite et mon petit. venez ma petite et mon petit. أو venez mon petit et ma petite. أو venez mes fils, mes garçons. مثلا venez mes garçons. إذا استعملنا ما ومن ومي. ما للمؤنث pour le féminin وهي تعني لي صغيرتي ma maison منزلي. ومن للمذكر mon stylo أو mon frère أخي أو قلمي. وأيضا ما للجمع. مثلا تريد أن تقول أنا لا أريد هذا هناك. هذا هناك إن صح التعبير. هذا هناك أي لا تحب شيء هناك. تشير إليه بأصابعك تقول أنا لا أحب هذا الشيء هناك. نقول je ne veux pas celui-là. je ne veux pas celui-là. أنا لا أريد هذا هناك. je ne veux pas celui-là. أنا لا أريد هذا هناك. je veux إذا حذفنا ne pas وقلنا فقط je veux أريد. je veux أريد. هنا نقول je veux pas. عندما نتكلم مثلا بلارغو اللغة العامية في فرنسا نقول je veux pas. لا نقول je ne veux pas. نقول je veux pas celui-là. je veux pas celui-là. إذن je veux pas. وعندما نريد أن نطبق القواعد فنقول je ne veux pas. je ne veux pas celui-là. je ne veux pas celui-là. أنا لا أريد هذا هناك. يمكن أيضا نقول il ne veut pas. il ne veut pas celui-là. il ne veut pas celui-là. هو لا يحب هذا هناك. أو elle ne veut pas celui-là. elle ne veut pas celui-là. elle إذن هي elle ne veut pas celui-là. هي لا تحب هذا هناك. نقول مثلا أجده فائق الأناقة أو الجمال. أجده فائق الجمال والأناقة. أو أجده فائق الجمال وأنيقا. أو أجدها جميلة جدا وأنيقة. سنقول je le trouve super beau et élégant. je le trouve super beau et élégant. je le trouve أجده je le trouve أجده super beau فائق الجمال et élégant وأنيقا. إذن je trouve أجده. je trouve أجده. je le trouve أجده super أي فوق المعتاد. beau جميل فائق الجمال. beau جميل élégant أنيق. élégant أنيق. إذن je le trouve super beau et élégant. أجده فائق الجمال وأنيقا. هنا نتكلم عن المذكر. إذا أردنا أن نتكلم عن المؤنث أي فتاة مثلا يمكن أن نقول je la trouve super belle. super لا تتغير. belle super belle أي جميلة. et élégante نضيف
élégante نضيف إذن je la trouve super belle et élégante. Je la trouve super belle et élégante. أي أجدها فائقة الجمال وأنيقة. أجدها فائقة الجمال وأنيقة. وضعنا مكان له لا. Je la trouve أجدها. Je le trouve أجده. Super belle مكان super beau. Super beau فائق الجمال. Super belle فائقة الجمال. Et élégante وأنيقة. Et élégant أنيق. élégant بدون نقول أنيق. élégante نقول أنيقة. إذن je la trouve super belle et élégante. Tu as une copine à l'école. Tu as une copine à l'école. Tu as لديك أو لديك. لديك أو لديك une copine صديقة à l'école في المدرسة. إذن tu as لديك une copine à l'école. une copine صديقة à في l'école المدرسة. يمكن أيضا أن نقول tu as un copain. un copain. إذن une وضعنا مكانها un و copine وضعنا مكانها copain. أضفنا à l'école. لديك صديق في المدرسة. أو j'ai un copain à l'école. لدي صديق في المدرسة. Il a un copain. Il a un copain à l'école. لديه صديق في المدرسة. Il a un copain à l'école. Il a un copain à l'école. لديه صديق في المدرسة. مثلا وهل تحبين صديقتك مثلا. Est-ce que tu aimes ta copine. Est-ce que tu aimes ta copine. Est-ce que tu aimes ta copine. هل تحبين صديقتك. سنحذف ونقول Est-ce que tu aimes ta copine. Est-ce que هل دائما هي هل. Tu aimes تحبين ta copine صديقتك. ta copine صديقتك. Est-ce que tu aimes ta copine. Est-ce que tu aimes ta copine. هل تحبين صديقتك. Est-ce que tu aimes ta copine. أو est-ce qu'elle هي. est-ce qu'elle سنحذف اس. est-ce qu'elle aime ta copine. هل تحب هي أو هل تحب صديقتك. est-ce qu'elle aime ta copine. هل تحب هي صديقتك. أو إذا أردنا أن نقول صديقتها سنقول sa copine. est-ce qu'elle aime sa copine. est-ce qu'elle aime sa copine. هل تحب صديقتها. هل تحب صديقتها. مثلا tu l'aimes تحبينها بقدر أبيك وأمك وأختك الصغيرة مثلا وأختك أو فقط أمك. تحبينها بقدر ما تحبين أبيك وأمك مثلا tu l'aimes autant que ton papa et ta maman. Tu l'aimes autant que ton papa et ta maman. Tu l'aimes autant que ton papa et ta maman. Tu l'aimes autant que ton papa et ta maman. تحبينها autant بقدر autant que أي بقدر ton papa أبيكي et ta maman وأمك. tu l'aimes. قلنا tu
tu aimes أي تحب أو تحبين. tu l'aimes تحبينها أو تحبه أو تحبها، لأن هنا ليست لا أو له، لأن حذف هنا ممكن أن يكون tu le aimes، أو يمكن أن يكون tu la aimes. لذلك نقول tu l'aimes لها معاني كثيرة، ولكن تعرفها من خلال معنى الجملة. tu l'aimes autant que ton papa et ta maman. إذن tu l'aimes autant que ton papa et ta maman. هنا سنتكلم عن ton papa ta maman. ton papa ta maman. هنا ta قلنا نستعملها للمؤنث pour le féminin، وطون نستعملها للمذكر pour le masculin. إذن ton papa et ta maman. tu l'aimes autant que ton papa et ta maman. autant que بقدر ما، plus que أكثر من، moins que أقل من، autant que بقدر ما يعني يساوي. autant que. يمكن أيضا أن نستعمل الأمر ونقول انتظر لحظة، هو أمر، سنقول attends un moment. attends un moment، انتظر لحظة. attends un moment، انتظر لحظة. إذن attends انتظر un moment لحظة. attends un moment انتظر لحظة. attendez un moment انتظروا لحظة. انتظروا انتظروا لحظة. attendez un moment انتظروا لحظة. attendez يمكن أن أقول لشخص واحد attends un moment انتظر لحظة، ويمكن أن أقول لمجموعة attendez un moment انتظروا لحظة. ويمكن أيضا أن أقول انظر إلى كل هؤلاء الناس. regarde tous ces gens. regarde tous ces gens. regarde tous ces gens. انظر إلى كل هؤلاء الناس. regarde tous ces gens. أو regardez نضيف الزد. regardez انظروا tous ces gens. regardez tous ces gens. regardez tous ces gens. انظروا إلى كل هؤلاء الناس. regardez tous ces gens. انظر إلى كل هؤلاء الناس. regarde tous ces gens. انظر إلى كل هؤلاء الناس. إذا مشاهدينا الكرام، قلنا أن الجميع يعرف je ولا وأم وبوكو، ولكن لا يستطيع أن يركب جملة واحدة. إذن تابعوا معي الفيديوهات لكي تستطيعوا تركيب الجمل، لأنني في هذه الفيديوهات أحاول أن أضع لكم جمل بسيطة وسهلة، وأحاول أن أقوم بتصريف الأفعال وأضع الروابط، وأيضا كل ما يخص النعوت والحال والأسماء والأدوات. يعني أحاول أن أطبق كل القواعد بطريقة سهلة بدون تعقيد. أحاول أن أطبق كل القواعد بدون تعقيد. أنتم فقط مشاهدينا الكرام أطلب منكم فقط أن تشاركوا هذا الفيديو مع الجميع. اضغط على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو مباشرة، وستجد فيسبوك أو تويتر أو الواتساب. وحاول أن تشارك هذا الفيديو مع الأصدقاء والأحباب لكي تعم الفائدة. وأيضا أطلب ممن التحق بنا مؤخرا أن يشاهد الفيديوهات من الأول، من الدرس الأول، سواء القواعد أو التحدث والتكلم باللغة الفرنسية أو الحوارات أو
يعني هناك مجموعة من القوائم، فلتشاهدوا هذه القوائم من الأول. ابدأ مما شئت، وخصوصا القواعد، ابدأ من القواعد، وبعد ذلك الحوارات، وبعد ذلك التكلم والتحدث باللغة الفرنسية. يعني هناك مجموعة من القواعد، حاول أن تشاهد الفيديوهات بتركيز، وستتعلم اللغة الفرنسية في 3 أشهر. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.